صباح الخير لكل مشاهدين الام تي في. بنعرف اليوم قد ايه موضوع عمليات التجميل صار موضوع مهم، وبنعرف قد ايه كمان لبنان تصدر لائحه البلدان اللي في اكثر نسبه من النساء وفي رجال اكيد كمان بيخضعوا لعمليات التجميل. واليوم حبيت اضوي على هذا الموضوع ولكن من منظار منه منظار اطباء بلبنان ولكن بفرنسا، مع حكيم صار مرجع لعمليات التجميل بالقرن ال21 دكتور كزافييه لاتوش اللي اصدر فوق ال5 كتب عن هذا الموضوع. واليوم مباشره من باريس بحب رحب بدكتور كزافييه لاتوش عبر سكايب على شاشه الام تي في. دكتور كزافييه bonjour. Bonjour Karen. D'abord, je vous remercie d'avoir accepté d'être mon invité aujourd'hui dans notre émission Kitab. Mais c'est un plaisir et un honneur. Docteur Xavier, je voudrais très rapidement vous faire connaître par le public libanais et bien sûr aussi international. دكتور كزافييه لاتوش من مواليد فرنسا سنة 1945، متخصص بجراحة التجميل من جامعة الطب بباريس ريني ديكارت، وكان كمان مسؤول عن العيادات الخارجية بالجامعة وشغل منصب مهم جدا بمستشفى ميكير للأطفال، وهو عضو فعال في المؤسسة الفرنسية للجراحة التجميلية ومؤسس وعضو بالمؤسسة الفرنسية للجراحين في مجال التجميل، وهو اليوم أحد أشهر الجراحين بمجال التجميل بأوروبا، متخصص بالوجه والجسم وغيرها. أصدر أول كتاب له مون كور إي موا سنة 2000 اللي اليوم رح نحكي عنه كمان، وشارك أيضا بكتابة القاموس Petit Larousse de la sexualité، وأصدر أيضا كتاب بعنوان لا شيروجي استيتيك، وكما أنه شارك أيضا بكتاب جيد أشات de la chirurgie esthétique. واليوم رح نتحدث سريعا عن كل هالكتب أكيد. Docteur Xavier, donc vous avez plus de 30 ans d'expérience dans la chirurgie plastique, réparatrice et esthétique, et à la médecine esthétique aussi. Quelle est la différence entre la chirurgie plastique et les deux autres? Et quelle est la différence entre la chirurgie esthétique et la médecine esthétique qui aujourd'hui est à la portée de tout le monde? Alors, la différence entre la chirurgie réparatrice et la chirurgie esthétique tient à la normalité. Lorsqu'on a une anomalie acquise par un accident ou par une maladie, une brûlure, on va réparer les dégâts qui ont été faits par cet accident. C'est donc de la chirurgie réparatrice. Refaire un sein qui a été opéré après un cancer, c'est de la chirurgie réparatrice. Par contre, la chirurgie esthétique, c'est la recherche d'une autre normalité. Si votre nez ne vous plaît pas, vous pouvez en changer la forme chirurgicalement, mais il est normal. Simplement, il ne vous plaît pas, il ne vous convient pas. Si vos seins sont trop petits, c'est normal, mais vous voudrez qu'ils soient plus gros. Et à ce moment-là, c'est de la chirurgie esthétique. Oui. Donc, la chirurgie réparatrice, c'est la restauration de la normalité, et la chirurgie esthétique, c'est la recherche d'une autre normalité. Et donc, la médecine esthétique, c'est quand on n'utilise pas le bistouri, c'est ça? Voilà, ce sont des techniques qui sont dites micro-invasives, c'est-à-dire qu'on ne veut pas aller au-delà de techniques utilisant une aiguille ou une petite canule. La différence également tient au fait que la médecine esthétique donne des résultats qu'il faut renouveler, donc des résultats temporaires, alors que la chirurgie esthétique va obtenir des résultats avec une certaine permanence. J'ai compris. Durable.
اكزاكتومون. عم بسألوا شو الفرق اكيد بين الجراحة التجميلية او الوسائل اللي بيستعملوها بس بدون ما يكون في اي عملية. هيدا الفرق كبير، لانه مثل ما بدنا نقول البوتوكس او غيرها هن او الليفتنج كمان هن امور ما بتعوز جراحة كبيرة مثل ما الجراحة اللي بيستعملوها لنقول للانف او غير اعضاء بالجسم. ولكن كمان عم بيقول شو الفرق بين الشيروجي بلاستيك والريباراتريس. الريباراتريس هي وقت واحد عم بيصحح شيء منه طبيعي. اذا واحد عنده تنقول عنده عم بيحكي بالكتاب عن شاب اجى عنده 6 أصابع، يعني اكيد هون بيعمل عمليه ولكن هيدي بتكون تيصحح شيء يرجع الى الطبيعي. الشيروجي بلاستيك الجراحه التجميليه هي وقتها يكون واحد عنده ما عنده شيء مش طبيعي غير طبيعي بيجي بحاله، ولكن بحب يغيره، بحب يكون عنده منخار اجمل، بحب يكون عنده عيون يمكن فورمتهم غير، هيدي هون بيكون بنطاق الشيروجي بلاستيك. Docteur Xavier, depuis quand la chirurgie esthétique, d'après vous, a pris vraiment de l'ampleur? Il n'y a pas très longtemps, n'est-ce pas? On peut considérer que les prémices de la chirurgie esthétique ont commencé après la Deuxième Guerre mondiale. Bien que des tentatives aient été faites depuis beaucoup plus longtemps, on en trouve des traces au début du XXe siècle, au XIXe siècle. On en trouve les traces les plus lointaines chez les Égyptiens, qui, après les guerres, refaisaient les nez qui avaient été écrasés par des coups de masse et qui les empêchaient de respirer. دكتور، سألته من أمتين انطلقت يعني أكيد الجراحة التجميلية ما إلها زمان، قال أكثر شيء من بعد الحرب العالمية الأولى، ولكن كمان ممكن نلاقيها من زمان بالعصور القديمة، خاصة عند المصاروة حضارة المصرية اللي كان عندهم هالعادة إنه يرجعوا يعني يمكن يبنوا مع أنف وقت كانوا بالحروب يتكسروا، لأنه كانوا أكيد يتحاربوا باليد وكانوا يكسروا مناخير بعضهم وكانوا يرجعوا يرممون. Vous avez publié, Dr Xavier, de nombreux ouvrages, dont le premier publié donc en 2000 sous le titre de Mon corps et moi, et vous l'avez écrit en collaboration avec Dr Alain Kottenberg, qui est psychiatre et psychothérapeute. Et vous soulignez le fait qu'il se doit aux chirurgiens de soulager ce que vous appelez la souffrance chez le patient. De quel genre de souffrance vous parlez? Est-ce qu'une souffrance physique ou une souffrance psychique, ou les deux? Docteur Xavier? Docteur Xavier, vous m'avez entendu. Je répète la question. La connexion Internet qui n'est pas bonne. C'est la connexion qui n'est pas bonne. Donc اسال سؤال بالعربي. كنت عم بقول انه بالكتاب اللي كتبه سنه 2000 كتب وقال انه هو عم بيعالج نوع من الالم عند يعني الشخص اللي بيروح لعنده يعمل عنده العمليه. كان عم نساله اذا اي نوع من الالم، اذا كان الم يعني اذا كان هذا الشخص عم بيعاني جسديا او عم بيعاني نفسيا، لانه الكتاب اللي عمله سنه 2000 مون كور اي موا عمله بالتعاون مع حكيم طبيب نفساني كمان. كنت بدي اشوف اذا رجعت الكونكسيون لانه بتصور راحت. لكن هو بالكتاب اللي بحب اقول انه بالمون كور اي موا بيشدد دكتور كزافييه قد ايه في يعني علاقه ما بين الناس اللي بتجي تطلب انها تغير شيء بجسدها، كمان قد ايه بتكون عم بتعاني نفسيا، وبيفكر هون كمان قد ايه لازم يكون في، اكيد مش كلهم اكيد، ملاحقه
بالناحية النفسية كمان. لكن لنكون نطرنا انه ترجع يمكن الكونكسيون، انا هلا بنطر يقولوا لي كتب كتابين غير دكتور زافييه. انا رح اسبق تما اخذ كثير وقت بالترجمه. فينا نقول انه بيقول بالكتاب تبعه قد ايه نسبه الرجال وقد ايه نسبه النساء، وهلا رح نلتفت انه الرجال منهم قليل اللي بيجوا كمان عندهم يعني وبيطلبوا انه يتغير شيء عندهم. بعدين بيقول هو انه عنده نظره كمان ثانيه، انه الحكيم لازم يعرف يقول انه لا انا اليوم ما في كمل يعني اقبل معك يا يعني يا مسيو او يا مدام، اذا بدك تغيري شيء بحالك في ايام بيعرف يقول لا، ورح يقول لنا هو هلا ليه بيقول لا وباي يعني باي اكيد يعني ليه بده يرفض انه يعمل العمليه، لانه اكيد في ايام مهمه ما بيقدر يكمل، بيكون اكيد الشخص بده معينه عن طبيب النفساني تيقدر يكمل كمان. والحلو كثير انه كتبه لاكزافييه لاتوش موجودين بكل مكتبات بلبنان. رح ارجع وعيد انه مون كور اي موا، لا شيرurgie esthétique، البتي لاروس دو لا سيكسواليتي، جيد اشاد دو لا شيرurgie esthétique، كتب موجوده كمان بمكاتب بلبنان اللي بيحب كمان. وبتصور انه عم بيقطع الويب سايت كمان. ما بعرف ليه ما رجعت الكونكسيون كمان.